الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين أفمن زين له سوء عمله فرآه حسنا فإن الله يضل من يشاء ويهدي من يشاء فلا تذهب نفسك عليهم حسرات إن الله عليم بما يصنعون والله الذي أرسل الرياح فتثير سحابا فسقناه إلى بلد ميت فأحيينا به الأرض بعد موتها كذلك النشور من كان يريد العزة فلله العزة جميعا إليه يصعد الكلم الطيب والعمل الصالح يرفعه والذين يمكرون السيئات لهم عذاب شديد ومكر أولئك هو يبور والله خلقكم من تراب ثم من نطفة ثم جعلكم أزواجا وما تحمل من أنثى ولا تضع إلا بعلمه وما يعمر من معمر ولا ينقص من عمره إلا في كتاب إن ذلك على الله يسير وما يستوي البحران هذا عذب فرات سائغ شرابه وهذا ملح أجاج ومن كل تأكلون لحما طريا وتستخرجون حلية تلبسونها وترى الفلك فيه مواخر لتبتغوا من فضله ولعلكم تشكرون يولج الليل في النهار ويولج النهار في الليل وسخر الشمس والقمر كل يجري لأجل مسمى ذلكم الله ربكم له الملك والذين تدعون من دونه ما يملكون من قطمير إن تدعوهم لا يسمعوا دعاءكم ولو سمعوا ما استجابوا لكم ويوم القيامة يكفرون بشرككم ولا ينبئك مثل خبير الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط
الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. إن يشأ يذهبكم ويأت بخلق جديد وما ذلك على الله بعزيز. ولا تزر وازرة وزر أخرى وإن تدع مثقلة إلى حملها لا يحمل منه شيء ولو كان ذا قربى. إنما تنذر الذين يخشون ربهم بالغيب وأقاموا الصلاة ومن تزكى فإنما يتزكى لنفسه وإلى الله المصير. وما يستوي الأعمى والبصير ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور. وما يستوي الأحياء ولا الأموات إن الله يسمع من يشاء وما أنت بمسمع من في القبور إن أنت إلا نذير. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا وإن من أمة إلا خلا فيها نذير. وإن يكذبوك فقد كذب الذين من قبلهم جاءتهم رسلهم بالبينات وبالزبر وبالكتاب المنير ثم أخذت الذين كفروا فكيف كان نكير. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم احفظنا من كل بلاء الدنيا والآخرة. اللهم احفظنا من كل بلاء الدنيا والآخرة. يا الله نرجوك خطاك ونعوذ بك. يا الله ارزقنا الكريم غلطی کوتاہی ہوئی اس کو معاف فرما. یا اللہ ہم سے جو غلطی کوتاہی ہوئی اس کو معاف فرما. یا اللہ تجھے جانتا ہے. یا اللہ ہم گناہگار ہیں. یا اللہ ہماری ناپاک زبان ہے یہ تیرا پاک کلام ہے. یا اللہ ہم سے غلطیاں ہوتی ہیں. یا اللہ ہم سے غلطیاں سے ہوتی ہیں.
یا اللہ تو غفور الرحیم ہے، اے میرے مولا کریم تو غفور الرحیم ہے، اے اللہ تو ارحم الراحمین، اے اللہ ہماری غلطیوں کو درگزر فرما، یا اللہ ہم سے جو غلطیاں ہو رہی ہیں ان کو درگزر فرما، اللہ تو ان کو معاف فرما، یا اللہ، یا اللہ تو ہمیں صحیح پڑھنے کی توفیق عطا فرما، یا اللہ تو ہمیں صحیح پڑھنے کی توفیق عطا فرما، یا اللہ، یا اللہ کوشش تو کرتے ہیں جدوجہد کرتے ہیں مگر یا اللہ گناہ گار تو جانتا ہے ہمارے گناہوں کی بدولت یا اللہ جانتا ہے، یا اللہ تو ہمیں معاف فرما دے، یا کریم تو ہمیں معاف فرما دے، یا اللہ تو ہمیں معاف فرما دے، یا کریم تو ہمارے گناہوں کو معاف فرما دے، ہمیں صحیح پڑھنے کی توفیق عطا فرما دے، یا اللہ قرآن کو صحیح پڑھنے کی توفیق عطا فرما دے، یا اللہ کیا ہم جواب دیں گے، یا اللہ کیا جواب دیں گے، یا اللہ ہم سے غلطیاں ہو رہی ہیں ہمارے گناہوں کی وجہ سے، یا اللہ کیا جواب دیں گے، یا اللہ، یا اللہ تو ہمیں معاف فرما دے، اللہ تو غفور الرحیم ہے تو ہمیں معاف فرما دے، اے میرے غفور الرحیم، اے میرے کریم، اے میرے ذوالجلال، آپ ہمیں معاف فرما دیجیے، یا اللہ آپ ہمیں معاف فرما دیجیے، ہمارے گناہوں کو معاف فرما دیجیے، یا اللہ ہماری نسلوں سے دین کا کام کرے، یا اللہ ہماری نسلوں کے لیے دین پر چلنا آسان فرما دے، یا اللہ ہماری نسلوں کے لیے دین پر چلنا آسان فرما دے، یا اللہ جو بیمار ہیں ان کو شفا عطا فرما دے، یا اللہ جو بے روزگار ہیں ان کو روزگار عطا فرما دے، یا اللہ جن کے پاس روزگار ہے ان کے روزگار میں ترقی عطا فرما دے، یا اللہ ہم سب کو حلال رزق عطا فرما، حلال رزق کمانے کی کھانے کی توفیق عطا فرما، یا اللہ حرام رزق سے ہم سب کی حفاظت فرما، کمانے سے بھی ہماری حفاظت فرما، کھانے سے بھی ہماری حفاظت فرما، یا اللہ حرام رزق سے ہم سب کی حفاظت فرما، یا اللہ ایک ٹوٹی پھوٹی دعائیں تیرے سامنے مانگی ہیں، یا اللہ تو ان کو قبول فرما، سبحان ربک رب العزة عما يصفون، برحمتك يا